ذرا ݙو، نشئی کتھاں ہے؟ او یار، ونڄ، ونڄ، اڳے او آیا کائنی، نشہ اڄݨ کیتا کائنی، ونڄ توں، چل، ونڄ۔ اڳے آندا نہیں پیا۔ او یار، کݙے مویا ویں؟ او سݨاؤ سئیں، کیا حال ہے؟ کتھاں آئی مویا ویں؟ میں اتھاں ٻیٹھا تھیا، تیݙا انتظار کریندا۔ مرے سیدا، میکوں گھروں کڈھے نے، نکلݨ نہیں ݙتا۔ کہیں دی ککڑ شکڑ چاتی ہوسا؟ ککڑ کوئی لبھی نہیں اڄ ساری جوان۔ اچھا، ہݨ سر نہ کھا کہ نشہ کہیں نہیں کیتا، لائٹر شائٹر ہے۔ مرے توں نشہ کرینے، تیرے کول لائٹر کائنی۔ اوئے، تیکوں پتہ ہے، اساں گھر دیاں چیزاں ویچ تے کھادی ودے ہیں۔ چل ݙے، ایہا ہی چھوہر کنے گھدی ہمی۔ دھنی کے، ݙیکھو، ݙیکھو۔ توں چاہ نواں لائٹر۔ بس اڄ ایویں ہک چھوہر کنوں پکڑے می۔ چلو چپ کر، چپ کر، ولدا نہیں اڳے۔ گندا لائٹر ٻلدا ہے نا، کݙوں جائے؟ حالی پتر تیکوں دیر ہے۔ لیکن توں لا تے ݙے ڳیا چا۔ لا ہی سہی۔ لڳی ہے؟ پہلا کش میرے کول لوا، میرے کول لوا۔ آ، لا، لا۔ مک ڳئی ہے؟ ہاں یار۔ اٹھی ول، کوئی ہتھ شتھ ماروں۔ یار، کلہوکا حسنین نظریا نہیں، پتہ نہیں کے جائے۔ او ٻیٹھے۔ او یار۔ حسنین، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ بہ۔ یار، مارے کلہوکا نظریا ہی نہیں وی توں، پتہ نہیں۔ او یار، اساں اتھائیں پئے ہیں تے گھر والیاں گھروں کڈھ چھوڑے۔ آپاں ݙوہاں دا ہکو حال ہے، میکوں وی گھروں کڈھ چھوڑے نے یار۔ اچھا، ہݨ کوئی پیسے شیسے ہن؟ ہیں؟ پیسے کائنی، کوئی سگریٹ شرگریٹ ودی ہے؟ میں چوری کروں، موٹر سائیکل کوئی چکوں۔ نہ یار نہ، چوری شوری نہ۔ یار، کجھ نہیں تھیندا۔ میرے کول کائنی، جیباں خالی ہن۔ یار، چوری شوری نہ۔ او یار۔ نہ، چوری شوری نہیں یار۔ او، موٹر سائیکل آ۔ چل۔ چلو ٹھیک ہے، میں گھر پہنچ تے تیرے نال میں ڳالھ کرینا۔ اوہ، موٹر سائیکل کݙے ڳئی ہے؟ یار، موٹر سائیکل کوں ہتھ مار آئے، ول یار کوں تاں خوشخبری ݙیواں۔ او یارا، او، ول، ول، اوئے۔ اوئے۔ کیا حال ہے؟ اے، چوری کروں؟ او ݙے ہتھ مار آیا موٹر سائیکل کوں۔ ارے توں آہدا میں چوری کراں، کرے توں چوری کر۔ با کیا کراں، رستے کھڑی ہے ول ہتھ مار گھدے۔ آ جل ول۔ ہاں۔ لوڈا کھوا، وا، ٹی ٹی وڄدی ہے۔ ٹی ٹی وڄدی ہے۔ گلا۔ او مانے۔ او لا، لا۔ لا، لا، نشے ٹائٹ۔ او مرے، کون آ ڳئے؟ اے، رک، رک۔ بندہ ہے، بندہ۔ کیا حال ہے؟ ٹھیک۔ موٹر سائیکل گھننا ہے؟ لالا، کیا حال ہے؟ کیندی ہے؟ اے میرے یار دی ہے، ویچینے ہیں یار۔ کل میرا پیو گھن آئے، او ویچݨ کیتے، او گھر کھڑا ہے، میں چوری کر آیا۔ کتھوں گھن آئے تیرا پیو؟ اے سئیں گلوال شہر چوں گھن آئے۔ موٹر سائیکل میری ہے، ہݨے چوری تھئی ہے، تہاݙے تساں دے۔ چل تلے لہہ۔ بھائی اتھاں۔ میں پولیس کوں فون کرینا۔ او ملک صاحب، ادھر آؤ۔ جناب، کیا حال ہے؟ موٹر سائیکل چوری کیتی ویندے ہن تے وچیندے ہی میکوں پئے ہن۔ انہاں دے ذریعے میں پولیس کوں سݙویندا۔ ساݙے اپݨے علاقے دے بندے ہن، چھوڑ ݙے، اڳاں توں کینا کریسن۔ اڳاں توں اے چوریاں شوریاں، نشے ششے بند کر ݙے۔ ٹھیک ہے؟ ہاں، مہربانی ہوسی۔ میݙی سُݨ ڳالھ، نشے ݙے توں چھوڑ، تیݙے وجہ کنوں تے ماء پیو دی معاشرے اچ کوئی عزت کائنی۔ اے نشے اچ کیا ہے؟ السلام علیکم۔ جیویں کہ تساں ہݨ ڈرامہ ݙٹھا ہوسی کہ اساں نا نے جیویں نویں نسل آئی، آندی پئی نسل او نشے تے لڳدی ویندی۔ ہوندے تے ہک ڈرامہ بݨایا ہے، امید ہے کہ تہاکوں ٻہوں چنڳا لڳیا ہوسی۔ اے میری ساری ٹیم ہے، اے اوندے وچ میرے نال نشے بݨیا ہئی۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہوسی، امید ہے۔ میرا ناں ٻہوں ہی ٻہوں بیسٹ فرینڈ ہے اور اساں نا یوٹیوب چینل تے کم کریندے پئے ہیں، ضدی رانا۔ اینکوں نا ٻہوں ہی سپورٹ کرو اور ایندے چینل کوں سبسکرائب کرو۔ اساں نا بس ہک ایویں تہاکوں کھلاوݨ کیتے بݨاوݨا چاہندے ہیں تے ٻیاں ساریاں کوں۔ اے ملک راشد صاحب ہن، اے رانا عرفان صاحب، اے ملک اسلم صاحب ہن، تے اے ہن رانا حسن صاحب، تے اے تھوڑا جیہاں کجھ آکھݨا چاہندے ہن تہاکوں۔ یہ ہمارے چینل ضدی رانا کو سبسکرائب اور لائک کر دیں اور شیئر بھی کریں۔ تے میرے کوں امید ہے اے خاکہ تہاکوں اچھا لڳیا ہوسی، کیونکہ ساݙا ایندے نال نہ نشئی ہے، نہ ساکوں کوئی نشے نال کوئی تعلق ہے، صرف تہاکوں کھلاوݨ واسطے کیتے تے آوݨ والی نسل جیڑھی ہے انہاں کوں بھئی نشے دے نہ لڳو، اوہ کیتے ہک خاکہ بݨائے۔ تے میرے استاد ہن، ٻہوں اچھے دوست ہن، کیمرہ مین ہن، اے ہݨ ویڈیو کیا آکھݨ۔ اے ویڈیو جیڑھی ساݙی بݨاوݨ دا مقصد مین ہے، او صرف ایہو کجھ ہے کہ جیڑھی ساݙی آوݨ والی جیڑھی مطلب نیو جنریشن ہے نا، او ایویں مطلب کہ شغل میلے دے وچ نا او نشئی بݨدی ویندی ہے۔ تے اور لازمی ڳالھ ہے کہ جیویں اگر انہاں دے گھر آلیاں کوں پتہ لڳسی، او گھروں کڈھیسن، گھروں کڈھیسن، جیلے ول چوریاں چکاریاں کریسن، ڈکیت بݨسن، کوئی کیا بݨسی، کوئی کیا بݨسی۔ ہیں واسطے نا اساں اے چھوٹی جئی ویڈیو بݨائی ہے۔ تاں اگر اے ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تے انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔